موسيٰ خان ڪنهن ڪاغذ کي ناهي مڃيندو. اهي پنهنجا ڪاغذ پاڻ وٽ رک ۽ ڪن ڳولي ٻڌ. اڄ جيڪو تنهنجو ڪم هلي ٿو نه. هل زال همت ڪر جان ڇڏائي. ڪيستائين ڀريو ٿي؟ ها؟ اڌ ڪمرو ڀرجي ٿو ڏسي آ وڃ. اڌ ڪمرو ڀريو ٿي؟ ها. صحيح آ جلدي ڀرڻو ٿي اڄ. ها پرتين پرتين پرتين. ها ڀرا پورو ڪري وٺ جلدي ڪر همت ڪر. اڙي ري هي ڪير ٿو ڪم هلائي؟ وڏا هي راشد ٿو هلائي وڏا. راشد کي منهنجي خبر ناهي ڇا؟ وڏا لڳي ٿو تنهنجي خبر نه ٿس. لڳي ٿو ان کي بيستو ٿيڻو پوندو. اڙي ري بند ڪر ڪم بند بند ڪر. ڪير آ با؟ ڪير آ؟ ڪم بند ڪيان. توکي خبر ناهي مان ڪير آ؟ ڪير آ تون؟ بند ڪر ڪم عزت سان. صاحب جي. آهستي ڳالهاء موسيٰ خان موسيٰ خان. موسيٰ خان؟ ها صاحب. هي اهو موسيٰ خان آ جو پلاٽن تي قبضا ڪندو آ؟ ها صاحب. ها. السلام عليڪم. وعليڪم السلام. سائين خير ته آهي سائين. اڙي خير تنهنجو لڳي ٿو دماغ خراب ٿي ويو آ ڪيئن ڪم ٿو هلائين ڪنهن کان پڇان ٿي. سائين هي ته منهنجو پنهنجو ڪم آهي سائين خير ته آهي سائين. پنهنجو ڪم آ تنهنجو توکي خبر آهي هي پلاٽ موسيٰ خان جو آ موسيٰ خان جو. سائين هي پلاٽ ته منهنجو آهي سائين مان وٽ ڪاغذ پيا آهن دستاويز پيو آهي هر شيء پئي آهي سر. موسيٰ خان ڪنهن ڪاغذ کي ناهي مڃيندو. اهي پنهنجا ڪاغذ پاڻ وٽ رک. ڪن کولي ٻڌي ڇڏ. اڙي ڇورا نڪر هتان نڪر. هلي ٿو يا ڪڍان؟ سائين مان غريب مسڪين ٽڪو ٽڪو ڪري ٻچن جو جهڳو ٺارايان پيو مڙئي رحم ڪيو مون غريب تي سائين. رحم؟ تنهنجي پلاٽ جي رقم توکي سڀاڻڪي سج ۾ ملي ويندي. اڙي هن کي سڀاڻي رقم جيڪا به ٿئي ڏئي ڇڏ. هن جي شڪل سڀاڻڪي ڏينهن ۾ مان نه ڏسان. هاڻي تون پٽ تون هليو وڃ، توکي سڀاڻي رقم پنهنجي ملي ويندي. جي اڃا وڌيڪ گهڻيون ڪين تون تي ته پوء ڪڍان هٿيار وڏا. غريب تمام آ سائين رحم ڪيو ڪجهه رحم ڪيو. بس هلو. غريب آ ڪير به آ سڀاڻ نظر نه اچي موسيٰ خان کي نظر نه اچي. ماري ڇڏيندو. السلام عليڪم راشد ابا ڇا حال آ. وعليڪم السلام ساجد ابا. خير خوش. ڇو يار اڄ پريشان ٿو نظر اچين خير ته آهي. ٽڪو ٽڪو ڪري گڏ ڪري ٻچن جهڳو ٺاهيان پيو. موسيٰ خان آيو هو هتي ڌمڪي ڏئي ويو آ ته پلاٽ منهنجو آ هتان هٿ کڻ. موسيٰ خان؟ موسيٰ خان يار. يار موسيٰ خان ته وڏو ظالم انسان آ قبضا گروپ آ. پوء هاڻي مان ڇا ڪيان يار مان ته مري ويم صفا جيڪو آ پلاٽ به ويندو هليو ٻچن جو جهڳو به هليو ويندو. چئي ويو ته مين پيسا ڏيندومانء سڀاڻي پنهنجا پيسا کڻ. ڇا پيسا ڏيندو چئي ويو آ. يار راشد گهڻي ورتي هئي هيء جڳهه؟ يار پراڻي هئي ورتل ابن ڏاڏن جي جيڪو آ. ابن ڏاڏن جي ورتل هئي؟ ها. پوء ته اهو موسيٰ خان وڏو ظالم انسان آ، اهو سئو ڏيڍ سئو روپيو توکي فٽ جو ڏيندو انهيء حساب سان. ها؟ ها يار. هاڻي 1500 فٽ هلي ٿو، هاڻي دور چينج ٿي ويو آ. نه بابا هو وڏو قبضا مافيا اهو توکي پراڻي دور جي حساب سان ڏيندو اهو سئو ڏيڍ سئو رپيو. ڇا ڪيان ڀلا يار مان ته مري ويم. يار انهي ماڻهو سان هڪڙو ئي ماڻهو آ جيڪو منهن ڏئي سگهي ٿو ۽ تنهنجو معنيٰ هي پلاٽ تان قبضو ڇڏائي سگهي ٿو انهي جو نالو آ پرويز پروانو. پرويز پروانو؟ ها اهو ئي تنهنجو معنيٰ منهن ڏئي ٿو سگهي هن ماڻهو سان. پوء ان سان ملائي مون کي يار مسئلو حل ڪر منهنجو. اچ اچ هلون ٿا ملونس ٿا هلي هلي آ. هل ڀلا يار هل. ابا ابو مون کي چاڪليٽ الاهي ۽ سائيڪل وٺي ڏي. ها کوڙ سائيڪليون ٻچا سو کوڙ سائيڪليون چاڪليٽ به وٺنداسين ڪو مسئلو ئي ناهي بس دعا ڪر ڪاٿون داء لڳي پئي ته سائيڪليون ڇا هر شي وٺنداسين ها ها هاڻي هلون گهر شام ٿي وئي آ ها اڃا هجون اڃا گهمندينء يڪي گهمي ته آئين ها هل هل ٺيڪ آ ٺيڪ آ گهمون ٿا ڀلا اچ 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 هل هل هل. او اهو بيٺو آ سامهون پروانو ننڍڙي سان اچ ته هلون ٿا راشد. اهو سامهون جيڪو بيٺو آ. ها هلي آ هلي آ. ڀلائي ڪندو. نه پٽ اهو نه پٽ ڀاني پٽ به ناهي ها پٽ ٻچا. السلام عليڪم پروانه صاحب ڇا حال آ؟ وعليڪم السلام. خير آ. سائين پڇيو طبيعت صحيح آ سائين. خير آ ساجد ڪيئن پنڌ پيو آن؟ ها پروانه صاحب هي منهنجو دوست آ راشد علي. موسيٰ خان هن جي پلاٽ تي ٻچن جي لاء ٺاهي پيو گهر ان پلاٽ تي قبضو ڪيو اٿئي. ڇا موسيٰ خان اهو موسيٰ خان پاڻ کي الائي ڇا ٿو سمجهي. ٻه چڪر منهنجي شڪايت آيون آهن موسيٰ خان جون پر مان ٽاري ڇڏيو آ. ڇو جو هن ساجد کي خبر آ مان اهي هاڻي ڪم ڪار ڇڏي ڏنا آهن نه ته اسان جيڪو به ڪم ڪڍندا هئاسين نه قدم کڻندا هئاسين ني ته اوڙي پاڙي وارا پريشان ٿي ويندا هئا ته هي دريا خان آيو آ پروانو آيو آ ته ڪا نه ڪا کيچل ڪندو پر هي موسيٰ خان ڪيئن ٿيندو آ هيء ٽين شڪايت آ مون ڏي موسيٰ خان جي. تون بي فڪر ٿي سمهي پؤ. ويهاڻو ڏئي ويهي رهو. موسيٰ خان ڳوليو نه لڀندو آهي. مهرباني سائين. الله خير ڪندو. هيء نياڻي آ منهنجي، هن کي وٺي آيو مان گهمائڻ لاء. پر تون جيڪا ڳالهه ڪئي نه مون کي ته مون کي خبر پئي ٻه ٽن ماڻهن اڳ ۾ به دانهن ڏني آ موسيٰ خان جي. پر مان ڪن لاٽار ڪيم، مان چيم بس هلڪو مسئلو آ، هلڪو مسئلو آ، پر نه هن مسئلو ڳوڙهو ڪري ڇڏيو آ. ساجد! جي تون بي فڪر ٿي هن کي وٺي وڃ، چيس سڀاڻي پنهنجو ڪم هلاء، ڏسان ٿو مان اچان ٿو ڪير ٿيندو آ موسيٰ خان. وڏي مهرباني، اسان هلون ٿا سائين، وڏي مهرباني. ٺيڪ آ، ٺيڪ آ. وڏي مهرباني سائين. ٺيڪ آ، هلو، هلو، هلو. لڳي ٿو هن موسيٰ خان جو پيٽ ڀرجي ويو آهي. هن کي سبق سيکارڻو پوندو. هلون پٽ. ها ها هل ٺيڪ آ توکي ٻچا سائيڪل وٺي ڏيان ني. ها.